قل ان كنتم تحبون الله فاتبعوني بھائی ٹاٹ نبی علیہ السلام کریو اعلان ٹاٹ نبی علیہ الصلوۃ والسلام یس شخص قل ان كنتم تحبون الله اگر تون دعوا چھو اچھا اللہ تعالی سن مانن وے اچھا اللہ تعالی سن محبت تھاون وے کریو اعلان ٹاٹ نبی علیہ الصلوۃ والسلام ادگس آسن پت دلیل اتھ کس آسن پت کیا کس آسن ادگس آسن پت دلیل قل ان كنتم تحبون الله فاتبعوني تل کرو اعلان کہ مسلمانو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن اتباع چ لازمن رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن اتباع چ لازمن پچ علماء فرماون اک شخص چ سو یو شخص ونن چ میا سچ ٹٹس نبی علیہ الصلوۃ والسلام سیت محبت مگر اس پر سو ٹٹس نبی علیہ الصلوۃ والسلام سی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس ونتو تائی کم سے چ محبت اور تائی سیت کو اس کرن محبت ناز اس ونتو ایم چھا کا علامت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کن من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ یم شخصن محبت ہو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سند سنت سیتن یہ محبت ہو کا سیتن رسول پاک صلی اللہ علیہ وسلم سندسن سنت سیتن ایم تھو محبت کا سیتن ایم ایم سنت سیتو محبت ایم تھو محبت رسول پاک صلی اللہ علیہ وسلم سیتن اور یہ محبت تھو رسول پاک صلی اللہ علیہ وسلم سیتن فرمو کان معی فی الجنہ یا سٹیٹس نبی علیہ الصلوۃ والسلام سیت کا کہتے جنت لہذا یوتا اس پانوین اتس مسلس مس کیا امت چھ آز بکھری امتن امت چھ آز لڑائین پیٹ امتن اک مکتبہ فکر ونن بہ چھس ٹھیک بیاکھ ون ہلکہ بہس بار بار یہ کتھ عرض کرن اختلاف گچھ بہ ون اختلاف گچھ اختلاف اور علماء کرام چھ حق تم ہیکن اختلاف کرتھن مگر کاش لک ات اختلاف مز وشان یوس علماء کرام ہنس کومن یوس پان وین علماء کرام ہنس کومن ات اختلاف کرن یہ تو حق ہے یہ چھ علماء کرام یوزن چھ حق ایمن گچھ اختلاف مگر کاش اتمدن لکھ وشان نے